ما يقدر كه حق الضمبي أيوة يقال لاضي حق الضمبي دبرك حق الس مسكت أيوة يقال لاضي حب يقال لاضي كبر سومالي بني هاي إيربورت كابولي إنترناشونال إيربورت ترانسيت كائن كحن بنا هاي أقون صنين سيديب وحوس هاي حياة مياد والنتين ما إيش Forever Living Products. السلام عليكم ورحمة الله وبركاته سابتي دقالك وحذير الجنة دوك عفو باتخوة ما ننتين تاموغ لك السنة وضع اكو داودون تان اكوهرين بابدتين لنصع السكراب سارسوك الموغ لك ناقري وما ستن وياي سيداد موغ لك سرقو سارتين موغ لك استقو عكو سابسين هاي قبر سوماليد ويتوبيان كالدباتين بدا درتيت سيدو كاريتو نعيمة وقور سومال لان ايام ركو اوهري سارين تان اديد او سهرجي ستي قضبك لكو سوق عدد دونا لكو حقوين قضبك قبران een hada arki jirtay qofka bilaadanka markuu qaraaro wax buu dhibaatay hada Itoobiyaanki qaraarkood maanta waxay maraysa in gabar Soomaaliyeed ay dhibaatayaan gabadhan waxay muuqaal soo duubtay laba maalmood ka hor ayadoo leh garoonka diyaaradaha Addis Ababa ku dhibaateysanahay dhibaato ay sato hadaba war hadda soo dhac waxa leeyahay gabadhii rag Itoobiyaan isku dayba inay dhibaatayaan oo ay gacan u qaadaan waka Itoobiyaanki maanta qaraarka iyo ciirka haayo markii arkeen dadka Soomaalida falcelintooda inay ku soo horjeestaan badooda in la siiyo markii arkeen waxay marayaan in dadka yaraa ku dhex jiray ay cunaan qofkii Itoobiyaan jacayl u muujiyo ogow in Itoobiya ku jacleen waata maada gabadhan Soomaali Limenes ee la wali dhibaatay inkastoo muuqaalkan darad uu ahaa muuqaalkan dhibaato un beehid haddasa warad soo dhacay sheega gabadhan in gacan loo qaado oo rag Itoobiyaan ay gacan u qaadeen gabadhan ay dil rabeen alla oo kubdaadi marka waa kaasa xaalad halkaasay maraysa halka ma sahlan Itoobiyaanka qiyaanadooda iyo qaraarkooda iyo ciilkooda ayaga ayuu maanta dusha ka saaray sidoo kale gabadhan gabadhii Soomaaliland Nicmi lagu magacaabo ayaa waxay leedahay in badeen la iibsado raali kama nihinba ila daawad bal gabadhan dhibaatada ay sheeganeyso garoonka diyaaradaha Itoobiya dhibaatada ku dhaxaysato iyo waliba gabadhan lagu magacaabo Naciima oo aad iyo aad ugu soo horjeesatay kiiska la xariiro badda bal idinkana waxa kale leh muuqaal ka soo qaybta kuma tan wadaag kabar Soomaali baan ilahay airport Kabuli international airport transit ka ayaan ku xannibanahay aniga waxaan u dhashay dadka waxaan yahay dadka laga tirad badan yahay ayaan u dhashay ilaahay mooyaan cid ma haysto wax ay qabata ilaahay mooyaan ma haysto cid ay caawisa qabiil aan ku magaca ku qararo ma haysto assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh Itoobiya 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 ayaan ka hadlaynaa waxaan u dagaalamaynaa in badeen aan la qaadan gabar Soomaaliyeed ah habeen iyo maalin muddo ku dhow bil ku xayiran garoonka diyaaradaha Itoobiya halkaas oo waliba dadka safarka sii aadaya ay gacmaha u taagato ka barido waxay cunto dabadaas oo taariikh fog soo martay haddana silac uu ku heesto garoonka ayaa halkan idin kala hadli doonta kohor aniga hal erey bisan leh oo ah gabadha fariinteeda dadka wax ka qaba kar hala gaarsiiyo waxaan sentin feeri bar waxa ka hadlays dib qof bini aadana kii ugu darnaa ee qabsaday waliba dumar ah ayaa gabadhan ku dhacay wii tumi jiray jirdil wii geysan jiray jirkayga meel bad qabta ma jirto nabarkaan asaga isbu sameeyay adinka xagga dambe ayuu iga laaday xagga dambe dhabarka xagga masigta ayuu iga laaday xoog buu laaday maalin kastana way tumi jiray aniga waxba sameen oo wax kasta ugu yeelaya oo askari weeyeen oo milishiya weeyeen oo ilaahay ka cabsanayna oo lacag leh oo kibray aniguna waxaan u dhashay dadka waxaan yahay dadka laga tirad badan yahay ayaan u dhashay ilaahay mooyaan cid ma haysto wax ay qabata ilaahay mooyaan ma haysto cid ay caawisa qabiil aan ku magaca ku qararo ma haysto marka ninkaas ayaan u dalkay salaamu calaykum gabar Soomaali baan yahay airport Kabuli international airport transit ka ayaan ku xannibanahay maanta waa maalintii shanaad berrito waa maalintii lixaad turkiga layga soo tarxilay aniga warqadii waa tan ta turkiga waxaan tagay labadii 2022 bishii saddexaad waxaan u tagay caafimaad iyo waxaan u tagay qaxooti inaan ka doonto waxaan tigay markaa way ii diideen magaalooyin badan baan maray lacagtii waa iska dhammay marka waxay igu yidhaan qaxootigu xiranayay sanadka cusub ayaa la rajeynayaa inaan la furo dabeeto waa iskaga noolaa markii meesha aan rajo ka waayay
غرانسا انصريت يجب صومالي دا سيقار ايا ماشا لغو نعبي هاي صومالي دا سيقار اه جانب يكالي والاقل نعبي هاي المهم وحان اسكود اينا المال كالي كدون تقو حانتي ما دام هالك الله بس النضو دي يقول دعاين وان وحب الفائدين مركا وحان اسكود اينا ودن كالاو قدبو ان قريق تقو او ان غرانسا ان قريق مقنقليو كدون تقو ايو عافي ما ديو وحكستا مركا ان وينو هقاق ويديو مركي يبوه الرئيسي مركا وينو سوقبتين ان وحان سوقبتي ان وحان كوستال غارسكا ان عيدما دا بدا الالية تركيقا مركا ان سوقبتين عيدما دي تركيقا عيدما دي تركيقا مركا سوقبتين ان ما داما انيقو يهي صومالي مركا صومالي دا يعني السيحن باللوق قلا مركا وان عبصدي مقال صاحا كويري ان وحان شاكتي جنسيتك لايا شاكتي مركا المهم عيدما دي بدا ان علاقتيني وي بارين لكن سيحن وما يبارين تركيا انا ما يتابن وحي نوقد بيان مش حرونتي بوليس كي نوقد بيان حرونتي بوليس كمر كي نوقد بيان حرونتي بوليس ك ما قاعد يجي تشيت ده حقيقي جاوا ما شايفين وعي وكعب صدى الصومالي ده حكوا الصومالي وهم مقلي مر كتشيت كمان شكتي ودا نصق ونبدا قال كتشرو او يعني صومالي كدر مر ك عسكرتي نو اسكا كي دافتي مر ك عسكرتي مر ك اسكا كي دافتي وحي يجي عسكرتي ما يتابن وحي نوقد بيان ميل لدهو قوش إدارسي جندرما مركز مقالدة أيضا أما قبلك أيضا وحا يستدد آضي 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 عنصرين أوه وعدنا وتشحن تشحن عدنا ونحن عرور با ماشا كحيران وايال با كحيران داد شرن با كحيران دومار أور لايا كحيران عيد أيونا حارسانا يا ماتشيران وليبا خاصة داد كافركان كان مدو حتى لوير والودي داد داد كان مدو وحا ينو مركي عيان هلكا نجيين وحا وين بارن ألاف تاني حبت حبت بي بارن بركاني حبت حبت بي بارن حتى قران كي إلهي سنت سدا وخلا بحسب ناكتي ساس سدا بي روح السي قران كي إلهي سدا سي روح السي وحتى وحاشضا يا كصداتي قران كي إلهي سدا حنا يروح السي دابا تدرك يجي ان درك داخلي قاها دمر كحدان ايا كنت صرف ير لبا بقول او دولار يو لبا بقول كنتون يورو ناكتي انت مقص كنت بي جوسي جيبي جيسي بي مع العكتي مع وحي وي ودي جوسي مركا اكو لي لاكتا اني قاس كلام حد قادن وحي قلت لي سس سس باي قلت لي وي دغاشاي مركا يغو تري سس وان كعبسد اني توتو ناكت وحي هيت جندرما هيت جندرما وحي سخنا دركا بليسك ميشن جندرما هدد كا تركي جوغا غرانيا مركا اي لاكتا دي تشرتي قادتي ان نمبر مهم ان هيستي انا وي اجا قادتي ورقد دي وي ديداناي سيسو موبايل كي دي وي ديداناي سيسو حي غير دان ساس اي خرستان darkaygii way diideen inay siiyaan waxay iga soo siiyeen la een laba sirwaal oo daaxiliga laga xidho darkii kala way ii diideen dawxadii way ii diideen wax kasta way ii diideen jaydi salaad way ii diideen bacda beto bac qashinka ay tii soo tuurebeyd halka alaabtaad halka ku qaado tag ee cadaygii way ii diideen een dawadii ilkaha lagu cadeeyay way ii diideen saabuuntii jirka lagu dhaqanay way ii diideen dawayntaygii waliba maadaama anigu jirnaahay xanuunsanahay adin bay xanuunaya birtaas ayaan ku socdaa adin bay xanuunaya marka dawooyinkaygii aniga sidaa u arkay intay sidaa uga soo daadisay galkii aan ku ritay mid qashinka ku riday aniga sidaa u arkay waxaan ku yiri abla علاج بيلم بان ku yiri علاج kayga maxaad u daadinaysaa waxay qotay sus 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 ya banji sus bay qotay waxaan ka cabsaday baba inay tunto baan ka cabsaday muhiim markay sidaa sameysay aniga oo yaabal ayaan dabeeto marka waxa ay ahayd bisha markay ahayd December bay ahayd lixdeedii markay halkaan geeyeen meesha ee dadka lagu cadibo ee loo bixiyo aidan jandarma markaas marka halkaan ugu xireen waxay geeyeen qol ay jeel wayeeno xadiid ba ku xireen oo aad ka cabsani sidoo baraf ka dhacayana wax kulaylisa ma jirto biyuhu baraf weeye markaas ku weysaysan si saasaad u gareerisa dadku way wada xanuunsanayaan konton gabdhood qol ay konton gabdhood ku jiraan oo isku qofku markuu tukanayo inuu faraashkiisa inuu qaado sidii meesha ugu tukado oo konton gabdhood ay joogaan oo afrikaan ah isku jiraan ayaa ii geeyeen markay ii geeyeen ayaan habeenkii baan xanuunsaday maadaama dawooyinkaygii ay ii diideen markaan habeenkii xanuunsaday gabdhihii afrikaanka ayaa ii wacay oo igu ku garaacay ku yiri gabadha xanuunsan saa kaalay oo qaado waxay siiyeen dabeetu kiniin bay siiyeen baanadol bay siiyeen وبدانا دول بقى يقطر يعني جوا نيف كاي حنونة يا أدين كنيف كاي حنونة يا يعني نيفها وين أنا يعني قر نم بقى قبي نن هبين كي مالتي تم يو ويتم يشري
شردل بوي جسنت شري شر كي جمال بد قبته ما شرته نبر كان أصقع يزبو سمي أدلك حق الدم بع أيو يقال الله ضي حق الدم بع نبر حق الس مسكت أيو يقال الله ضي حب يقال الله ضي مالك استنا ويتوم شري أنا ما وحب السمي وحب استا ويا ليا أو أسكري ويان وميليشيا ويان أو إلهي كعفصني أو العقل أو كبري أنا جونا حنود الشيء ضد كواحني هاي ضد كلاجت ترد بدني هاي أيا نود الشيء إلهي مويان عيد ما هيستوحي قبطة إلهي مويان ما هيستوعد إعاوصة قبيل أنكو مقاكو عرارة ما هيستو مركانين كاس أيان وطن كيجي وصو عراري على الدردة إيو مقارنسا إيو إن ربطة إيقو هيستيان قصو عراري ومركي إيقود المسيح يقول وابان كو قورع أيابا وكو قورع أيا استيار وكو ديلا أيابا مركاني عبسين نفتاي ديبا وقصو عراري يعني قصو مالية مكتشو عبسيبان وقصو عراري مركا أما شركة صحيح هرتقة أما وحي أقوص ودن أن لا أقوان سنين سيدي وحو صحيح يا إذن كان يدين ديبي ودن أن لا أقوان سنين سيدي وحو صحيح يا مياد والنتين ما إي شيء كريسان قلت نقت سيدي يعني سيدي ور أقوان بألو بهين يو يكلا الدنبين سواحا لينا متقانا نبوك نبوك ورا نبنا استنبين لذي وحي مادين بربري مادين نحاكي إبتاء خمرنا قبصلان إني سومالي عن المعمولان إني كوكود هان ناطن لبدا يشقي وريا ما أنت يقع تشاري إذا كأما كور سوماليان أرمضو لكن أذا ما أنت أرن نقون يو تشاري إذا كنقون يا حماش نقون يا ما قادني تا أذا مدح فوررني يا دير يهود ولا سود ويهي البابي أفرين ويسود ويهين ووالا شدين محالو قسمي هي مسلمين كم حالو قسمي هي محالو قسمي هي مادوالالكا إكتب حالو قسمي هي أنت أدون كلن إبسدين أو دقدقين أو ملو بس أو دقدقين أو سكوب بلاريين أو تكام كفرتين أو كالة أرق نقدين بيجين وحلوور متقنع جورجان وهاي مسيجي بككل وهاي مسيجي بككل يقول عقب رادينين لكن ده كان سكروف تنورك إيه يهودنا كان عقل بس جوريو هودي يهنتي هودي يقول كده من تقاتين بقول بحن إرسائي إذا كنا إرسائي إن الله بحنا قن سان والله أو بالله أو طلع ما أنت تاجر ويدي بروت ولا مقرط أدير أنا ورونا تقول إنت عنين ما دفاعيو وحي ودنك مدحوينا وهو بده ودنك هو سعلي وإنه قوي ذي خرطة موسى وضعنا تلعسنان بضلات مدوها الشيخ صحا نين كانت تلعسن نبي يا أغي إله هبا نكوب نارتين نولش شيء ده ما أعرك نين كانت تلعسن نولش شيء ده ما يسامرين أدير اللي بقى تنشرك الصمالي قام أنت ما كفتمك ردي هو يدي موسيقى بالقبيل كي يسكد داية يكالا قرقرك أو لبا تنشر صماليو ما أنت ما كفتمك رادير تبنشرك إتوبيان كعاود أنت شيء وشدا تبين شركة إثيوبيانك أيها عاوز أود غيرني هذا. تشيك تشيك أيه يستين. أي سلا هو يستين أي سو كنترولين ترقيين ناقبا. يا أي سالو تو مرينين. ما أنت نرجيسة. وحلينا ما تقانا أو فيرس هذا. وده ضير وده وين بيكبر ده. سومالي بينا كقاتين. سومالي ده إثيوبيا كدكتين. سومالي ده إثيوبيا رجيس نو يكحك دون تا. تريد كلوي دونا. يا هير كام تقانان. وشير شير دلعي برتي جلان وحاسدين وصاصة وفدان مقرتين مركع خورتا والله أنا خورتا ناق بانكا هاي الحمد لله رب العالمين حدان ما أنت برتو مسبيح تاجين هاي أنت تاجنا له أنا ودن كي جوان سلا لكن ما أنت مركع اللي يقول هو ملك استان استاجبه صوماليا يعني حتى لاندر اللي ما أقلع يا لاندر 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 أنا أسكله أو ودن كربا إن عندي قصان قرشستو لكن قفك كسر بحاول أكله سوماليا حتى ضمدت تشس ناو ضمان صقلي سوماليا مكاسل يقول أوه بدأ تيجي بس نتوبيا يعني بالمغفر ما عاتسي ستي ودن كهاج إيج نينك ودن كانوا رشين نح بدي السيارة طريقك ما تورق أدي روح ولا ضي دياميلو كردو صقى الشعبة أديك يوم مدحوينا أينا ودن كهاج واحد سوق قليل لهيد مال يو ودن كلينا دوسون عليه إلى تريم هو تقوله إلى تريم نقدم هو إذا وصاني كسكس كسر مسكح له الحين وشيبي إلى تريم هو ودون هو يودن إلى تري واحد هنا متقنا ما أنت إذا كإرك ما أنت إذا إذا كتوبري إلى تري إذا كذي دم بنك صار فتاي ويرهكوا حرف فدا because واحد اللي متقنا نن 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 مو هاي نن شاركي سيقنا كم تكتبوا قفك نن تقننا يا تهاي لما ده هو إلى تري واحد أورين كل وين يا تهاي لكن يكون هنا ياتي صومالي يكون هنا ياتي اي ودك كاتن او ودك كدالالين او كيب سدن اما هكا كريستان نعجا يرقب اركيا موسى بي نعيار انس لجيسنو يا ودك هذا شوكتي شاي لماذا شوكتا هكا ندى شوكتنا ادن جريني وحسينا شاي لماذا شوكتا
أقل كعادة مرينك مركلة تجي يلو وش رأيو مسبيح محو تجي وهي مسويدس يا هذا هل مدحويني أي ودن كن أقون سينهين هل ودن أي لا أقون سينه هاي إنك دحذينا وحي إنك دحتاجن إنك يجوجو إنا هل ودن أي لا أقون سينه هاي إنك دحذينا وحي إنك دحتاجن إنك يجوجو إنا أو أما تيمك فرطم بالبعض استرتين نقو فرطم بالبعض يحتاجن أنا وشرير بان هاي أما شرير نقو أما شلع نقو أما فتدي هو إذا نقو هذا هل كعسات كقطران تمان كقول سوامالي إسوامالي هنت إلا سوشة جوا القروح بدن تاعي ودن كنا مانت تشوجنا هذا تمان شركة ده قلت لها ودن كمان كتير من أستراخ مركة تلاقي حقي أستراخ كتير من يعني حقي أطلع تسيدي قبل كي بتاعي كلا جرجر هذا مترو أما عاصمة دكوشة جانية أما قبل كوزو جدسة وعاصمة دكان بكوشة جانية مركة إذا كنا أنت أسق قايبين سانو حسوا يا أنت ناقص سومالي تشارين نقول لعين رجع سومالي نعين نقول لعين حماليال إثيوبيان كنت لغة سودو سرطان لعين هيج دال قرلا هيج سجاري دي توبية لغو بهدل جري إن لغو بهدل بهدل لغو تنكينا لغو كينو نقو كرانتا دي رادا وعلنا دا حيران كهيد وحان قول انترال كين لغوايو إتوبية مركان تغان بكر هيج ريبا ويكوسو قورتي ويكولاسو دكتي أدار من دقن كيكما تغاتي دقنا دقا كما قوران بهورا لغيري دقن كيسو صور ريا مالار ديبانتا شغل آن أما مريب ساتي شغل آكا شغيس مشاركيه أو آهد أوليتا حدبا كومبانيغا عالميغا Forever Living Products أو آه شركة أفراد يقوم بإنتاج سمريكن كا أي حد أو أي كويس فرصة ذهبية أي كفاءة استدابلو حد أو كمبني يعني فرصة أو كوه حكم إذا شق أبور سيدو كريتو حديا حتى عاد أوبا هند توبر وديار أو كمبني ديار أي كولي هاي مانجر صفية محمد دولة أي ديار كولا إن توبر كوسيس سيدو كريتو كمبني يعني وحكو كولا سكرتا لعجو دالحيز إيه وليو حديا ذك أو كمبني يكون دياري هذا هو كمبانيا واحا وصوبحا يكون سيغال بقول سيدي تدواتنك او لغي جوغو مدى افرتان ايشان سنو وانا كمباني اااد ياد اصاري واحانو او ايبيا بروداكتسكا نوعيدة ذكال دوان قيبا عافمات دي اهالهد ايبلو قيبي كالتو دمستريين هذا هو كمباني غاني او اح كمباني تدبدان ايكا افلحين سيدو كليتو كمانا دولار ناكو شاقي كرتيد بافعلين تايدين شاقي انكا بدنبا ساوهشت لينكيغا qaybta hoose kala xariir oo daawadow iminka iska diiwaan gali safiya maxamed dule ayaa diyaar kuula inay ku caawiso